ڳالهه ٻڌ، سپرن جا چانورن جا ٻاٽيون وٺي رک. ٻه ديڳ تيار ڪرايم هن ووٽن ۾ ٻه ديڳ تيار ڪرايم ٺيڪ آ سڀ ئي توهان کي. وڏيرا وڏيرا. جي. هو ديدو توهان جي خلاف ڳالهائي ٿو. ان جو اها مجال ديدو جي. وٺي اچي ٿو وٺي اچي. وٺي اچيس. وٺي اچي ٿي ڪير آ اسان جي خلاف ان جي ڳالهائي ٿو. کل لاهيان ٿو پٺي تي هي چانور اسان جا هلن ٿا هي پيٽرول اسان جون هلن ٿا اچي ڪير آيو آهي ڪير اچي هن کي چڱي طرح سڃاڻون ٿا. اڙي اڙي جا ڏي ٿر ٿر ٽلو وارو پٽ آ. هي ديدار ٽلو وارو پٽ ٿي. وي ڙي وي. وي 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 وي. وي ڙي. وي ڙي تون ماڻهن کي برگلائيندو هجين ٿو تنهنجو مرضي ڇا آهي توکي هن ڳوٺ ۾ رهڻو آهي يا ناهي رهڻو. رهندي نه رهندي ها. ڪهڙي مرضي سائين منهنجي غريب جي ڪهڙي مرضي آئون ته آهيان قرضي سائين ڀلي مون کي ٿاڻي تي ٻڌرايو سچون پترن سان ڪٽرايو ڀلي مون کان زوري ووٽ وٺرايو منهنجي ڪهڙي مرضي سائين. منهنجي کڻي زوري مون کون پاڻ کي کٽرايو، سائين منهنجي ڪهڙي مرضي، منهنجي مجال آ سائين، مان توهان جي سامهون ڳالهائيندس، مان کي ايڏي طاقت آ، منهنجي ڪهڙي مرضي سائين. خود غرضي سائين، منهنجي ڪهڙي مرضي سائين، ڀلي ڪيو خود غرضي سائين، منهنجي ڪهڙي مرضي سائين. سائين مانيء بنا ووٽ ڏيندس، پوء به جتيون مان اوهان جون کڻندس، ڪهڙي ڪندس پنهنجي خود غرضي سائين، منهنجي ڪهڙي مرضي سائين. منهنجي مجال آ، منهنجي ڪا مرضي نه هلندي سائين. اڙي توهان جي ڳوٺ ۾ اسان جي ووٽ ۾ ڪڏهن توهان کي ڀت نه مليو آ يا توهان کي اسان جي ڳوٺ ۾ ڪا تڪليف مليو آ يا تنهنجي پيء کي تڪليف مليو آ يا توهان کي پئسا نه مليا آهن ووٽن جا. هيڏي سارا ڪڪڙن جا ٻوٽي کڻي ايندا ان ٽيم کائيندا آهيو هر ووٽ ۾ ڏيندا هن ووٽ تي اسان ٽي ديڳ ڪياسي. ٽي ديڳ؟ ها گذريل ۾ ٻه هن ٽي هن ووٽن ۾ ٽي ديڳ. پوء به وڏيري جي گلا. پوء به گلا ڇا اڙي توکي رهڻو ناهي مان ساڻو نه ٿي ڇا. الله ڪري هن چڪر به کٽان ووٽ مان تنهنجي پٺي مان کل لاهي ڇڏيندس. 8 فيبروري کان بعد 9 فيبروري به اچڻو وارو ٿي. جيڪڏهن ووٽ هارايو مان سڄا ڀاتي گهر جا ماريندومانء توکي. نچندس ايڏو اوهان جي هوندي سرسي منهنجي ڪهڙي مرضي سائين. منهنجي مرضي ناهي رهندي، مرضي توهان جي هلندي سائين. جيئي جيئي سائين منهنجي ڪهڙي مرضي سائين. ابو به نوڪر مان به نوڪر، پوء به ٿيندو منهنجو ڇوڪر، اهو به توهان جو نوڪر، پوء به کائيندس مان ٺوڪر، منهنجي ڪهڙي مرضي سائين، منهنجي ڪا مرضي ناهي. ڀلي پڙهي پاس ڪيو سر، سنڌ کي کائي ناس ڪيو سر، اسان جو کڻي ماس ڪيو سر، اسان جي ڪهڙي مرضي سائين، اسان جي ڪهڙي مرضي، اسان کي ڪهڙي مرضي آهي، اسان جي ڪا مرضي ناهي سائين. جيئن توهان جي مرضي هوندي انهي ووٽ ڪنداسين سائين اسان کي معاف ڪيو سائين. اڙي ڇا جي ووٽ ڪئي ٿي ها منهنجي سامهون تون روئين ٿو مان توکي ڇڏي ٿو ڏيان. بس ڇڏي ووٽ ڏيندو نه اسان نه ڇڏيندومانس. جي بس ڇڏي. اسان جي ڪا مرضي ناهي سائين. ووٽ ڏيندو اسان کي. مسڪين. هيڏي هيڏي سمجهه نه. تون بدمعاش آ توکي مان نه ڇڏيندس. بس صبح اچ صبح اچ برياني جو ديڳ تون ئي ورهائيندين بس. ٺيڪ آ سائين. هي چمچو توهان کي ڏئي ڇڏيندي ٻئي ڪنهن کي نه ڏجانء اها ڪم. اٿ مان چيو چڙ اچ منهنجي اکين مان نظر مان ايندو ڪم سنڀال پير ٺاهه دڙڪا نه ڏي صبح ايندو اڙي مان سوٽي کڻي ڏي يار نه ڳالهائين اسان جي خلاف ڪو لفظ هو سوٽي کڻي ڏي ڇڏي نڪل مان چيو منهنجي اکين مان گم ٿي منهنجي اکين مان ڀلا آهن بابا اسان گم ٿي ووٽ آ بابا هالي ووٽ هيڏي شاعري چئي هو منتا مولا يار راڳ ڳايو هالي هالي اسان کي فقير ٿيڻو آ ووٽ آ پوء 8 ڏينهن بعد پوء هن کي ڏسنداسين موبائل پوليس موڪلينداسين.